نا کارو گانو کرے سب بگیا جاوا غاتا غوتا بدي كينا دشي كار لا كلار ما تشيني هذا كله كلار لا كلي تشيني پول کی سبزی نہ بنا دیو گاڑی مزے دیکھو اور زیرا گنے ہاں تو دوکا سور بار کے گبل ہم نے کہنا یہ نہ چھڑی کا وزیر نور کی سی مال دا بہت کیا خوش بھی ہے ڈیٹ کھپان بس ہی دین شو بس دونا بڑی گورے مکمل جو ڈیر خلی چڑولو وے ڈیر علاج راج کو کم دی نہ جاوڑا کم داشتا خبر نہیں بس خدا روز ڈیر مال کی سرسام تری راج بیا خدمت وکړه نه بیا ته خبره ده وزينا على كل ما هو سيموت